لالا، اینو بازار آن نی کنکن انت ایسنس؟ او کنا سارو، ای نے کن کتاب و اسکول نا وردی ایسنٹ۔ کنا است خواہک کہ ای تینا ایڑ ءِ خوانفو کہ او تینکن پگہ اس جوڑ کننگ کے۔ ہئو لالا، ای خوانوہ، محنت کیوہ، کنا خواہش ءِ ای اسہ بھلو وکیل اس جوڑ مریوہ۔ کنا سارو، نی اولیکو نمبر آ بسس، گڑا ای نے کوئٹہ آ خواننگ کہ راہی کیوہ۔ لالا، کوئٹہ ہرانگ ءِ؟ ای اوڑے تنیا امر ہنوٹ؟ نی گڑا بروس کنتون کوئٹہ آ؟ او سارو، ای نے تنیا ہچ وڑ یلہ کپرہ۔ حرامی دا پتر، حرامی دا پلا۔ مارو ان دہشت گرد بلوچوں نو۔ مارو۔ پیچھے باندھو ان کے ہاتھ۔ کنا ایلم تے دپبو، خدا نا پن اٹ کنا ایلم تے دپبو۔ ایلم۔ ساحرہ، مرچی عید انت، وشیانی روچ انت، تو انچو پریشان ئے چیا؟ پہ بلوچ ءِ بچ ءَ عید کج انت؟ ہمک لوگ ہمے ویلانی آماچ انت۔ ہمک مات ءِ جگر پہ وتی تنگوئیں بچ ءَ آبلہ انت۔ نوں وا آصف و رشید ءَ برتگاں۔ تو نوں اے گپ ءَ یلہ کن۔ وتی زند ءِ، وتی باندات ءِ بارو ءَ بجیڑ۔ چونیں زند، کجام باندات؟ بید ءِ منی براتاں پہ من دگہ چے زندگی است؟ من فیصلہ کرتگ کہ نوں ہاموشی ءَ نندگی نہ انت، بلکیں من وتی براتانی شوہاز ءَ درکپاں۔ آصف ءِ واہشت بوتگ کہ من ءَ وانگ ءِ ہاترا کوئٹہ ءَ دیم بدنت۔ پہ وانگ ءَ من کوئٹہ ءَ شت نہ کو، بلے نوں آصف ءِ عکس من ءَ گون انت، رہادگ اوں دیم پہ کوئٹہ۔ تمام لاپتہ افراد کو، تمام لاپتہ افراد کو، بلوچستان میں جبری گمشدگیاں، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ کنا مسڑ، نی ہرانگ اس؟ اینو فوجیک بسنو، اوفک ننے خلکنو، ارانا کل سامان تے پرغانو۔ اکبر جان ءِ لٹ ترسا تینتو اوار درینو۔ ننے پارینو کہ سبا ءِ پابو، اگہ نم برانز کننگ ءِ یلہ کتورے، گڑا نن اکبر ءِ کسفنہ، و جون ءِ تہ گلی و کوچہ سے ٹی چغل ایتنہ۔ کنا زند و مرگ کنا ایلم کو۔ دا زوراور ریاست کنا ارا ایلم بیدادی ٹی درینے۔ کنکن انت زند اس سلیسنے کہ ای چپ مروٹ؟ الے دا ریاست ءِ، داسہ کنے خلے، کسفے یا بیگواہ کے، ولے ای پدا ہم تینا ایلم تیکن آواز ہرفوٹ۔ سلام دوستوں، آپ اس وقت سن رہے ہیں ریڈیو بلوچستان۔ جبری گمشدگی کے حوالے سے بلوچستان سے خصوصی اپڈیٹ۔ زبیر نامی ایک شخص بازیاب اور چھ نوجوان تربت کے علاقے دشت اور خضدار سے چھاپوں کے بعد ایف سی کے ہاتھوں گرفتاری کے بعد نامعلوم مقامات پر منتقل کیے گئے ہیں۔ آپ اس وقت سن رہے ہیں ریڈیو بلوچستان۔ اہم خبر۔ ہمارے ذرائع کے مطابق خضدار کے نزدیک ایک چھوٹے سے گاؤں میں ایک اجتماعی قبر سے تقریباً 200 کے قریب مسخ شدہ لاشیں برآمد ہوئی ہیں۔ ان لاشوں پر واضح تشدد کے نشانات ہیں اور ان کی شناخت نہیں ہو پا رہی۔ ہمیں خدشہ ہے کہ یہ جبری گمشدہ بلوچوں کی لاشیں ہیں، جنہیں قتل کر کے پھینک دیا گیا ہے۔ مزید اپڈیٹس کے لیے جڑے رہیے ریڈیو بلوچستان کے ساتھ۔ اماں بنندے، دل ءَ مزن کنیت، اے ظالمیں ریاست مارا بلوچ کنگ ءُ کشگ ءَ انت۔ اے یزید ءَ مات، گہار، گونڈو، جوان، پیر کس نہ بخشتگ۔ اے ظالمیں دیما یک ءُ واحدیں راہ کہ نوں پہ ما پش کپتگ، آ گہگیری انت، گہگیری پہ وتی آؤکیں پدریچ ءَ، گہگیری پہ ایمنیں بانداتے ءَ کہ مئے آؤکیں پدریچ اے روچ ءَ مہ گندات۔